پروموٹ کرݨ دے، چینل پروموٹ کرݨ دے یا ملاقات کرݨ دے پیسے گھندن۔ چل۔ السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد آصف تے تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل کھنڈ ولاگ۔ تے ویڈیو اڄ ٻہوں ہی مزیدار ہے، ہک سیکنڈ we skip نہیں کرنی۔ او ہے ملک رضوان دے حوالے نال کہ کجھ بھائیاں دی جیڑھا ہے نا، مینوں میسج آندے پئن، کمنٹس آندے پئن کہ ملک رضوان جیڑھا ہے نا، چینل پروموٹ کرݨ دے، ویڈیو پروموٹ کرݨ دے جیڑھا ہے نا، پیسے گھندے۔ تے اے میں اوندے حوالے نال ویڈیو بݨیندا پیاں، اوندے بارے ڳالھ کریساں کہ کیا واقعی او جیڑھا ہے نا، پروموشن کرواوݨ دے پیسے گھندن۔ تاں پیسے گھندن تاں میں ایں چیز دا ثبوت ݙیساں کہ او پیسے گھندن یا کوئی نہیں گھندے۔ ٹھیک ہے، تے ویڈیو سٹارٹ کرنے ہیں۔ ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے اگر تساں میرے چینل تے نویں ہیوے تاں میرے چینل کوں سبسکرائب کر گھنو تاکہ میں جیڑھی وی نویں ویڈیو اپلوڈ کراں تہاکوں سب توں پہلے ملدی رہوے۔ تے ہݨ سٹارٹ کرنے ہیں مزیدار ویڈیو۔ اچھا یار، سب توں پہلی ڳالھ اے ہے کہ رمضان شروع تھیوݨ آلے، ݙو ݙیہاڑاں رہ ڳئن۔ تے سارے بھراویں کولوں گزارش ہے کہ رمضان دے وچ دل لا کے اللہ تعالیٰ دی عبادت کرنی ہے، سارے روزے رکھݨن، کیونکہ سال دے وچ ہک اے مہینہ ہے جیڑھا پورے سال مہینے دا سردار مہینہ ہے تے عبادت دا مہینہ ہے۔ اگر اساں ایں عبادت دے مہینے کولوں، ایں رمضان کولوں محروم تھی ڳئے تاں وت کجھ کوئی نہیں ساݙی زندگی دے وچ۔ اللہ تعالیٰ نے ساکوں پیدا وی اپݨی عبادت واسطے کیتے، اوئیں کہ تساں میݙی عبادت کرو، رزق دا ذمہ میݙے ذمے تھی ڳیا کہ رزق میں ݙیساں۔ ٹھیک ہے، کیا پتہ ماہ رمضان ساݙی زندگی دے وچ آخری ہووے۔ ساکوں اللہ تعالیٰ موقع ݙیندا پئے ایں رمضان دے وچ روزے رکھݨ دے، تے ساکوں روزے رکھݨے چاہیدن لازمی۔ اڄ میݙے نال وعدہ کرو کہ سارے بھیݨیں بھرا تساں سارے روزے رکھسو اور پنج وقت نماز پڑھسو۔ جس ٹائم تساں پنج وقت نماز پڑھسو، اللہ تعالیٰ دی عبادت کریسو، تاں رزق اللہ تعالیٰ ݙیوݨے۔ اللہ تعالیٰ دا آکھیا ہوئے ہے کہ کیا ہے کوئی کافر ہے، کیا ہے کوئی مسلمان ہے، رزق میں ݙیوݨے، رزق اوندے کہیں انسان دے ہتھ اچ نہیں رکھیا۔ تے ٹھیک ہے، عبادت کیتی کرو، عبادت ساݙے اتے فرض ہے، نماز فرض ہے۔ اگر نماز نہیں سے پڑھدے تاں ساݙا ایں دنیا دے وچ جیوݨ دا کوئی حق کوئی نہیں، کوئی فائدہ کوئی نہیں، کوئی مقصد کوئی نہیں۔ ساکوں اللہ تعالیٰ نے ہک مقصد واسطے پیدا کیتے، او مقصد ہے اللہ تعالیٰ دی عبادت۔ ٹھیک ہے۔ اچھا یار، تہاکوں پتہ ہوسی کہ کݨکاں پک ڳئے ہن، کݨکیں دا موسم ہے تے لوگ تیاری اچ ہن، کݨکاں پک ڳئے ہن۔ تے ہک گزارش ہے زمینداریں کولوں کہ یار جیڑھا ہے نا، عشر زکوٰۃ لازمی کڈھی کرو۔ اگر تساں اپݨے فصلیں دی خیریت چاہندے وے، ٹھیک ہے، کہ اللہ تعالیٰ تہاݙے فصل دے وچ برکت پاوے، تاں اوندا عشر زکوٰۃ کڈھیا کرو اور حق داریں کوں ݙتا کرو۔ ٹھیک ہے، ݙیکھ کے کوئی غریب غربا، کوئی غریب مدرسہ، طالب علم، اینجھے چیزیں کوں ݙتا کرو، اینجھے جائیں تے ݙتا کرو، تاکہ انہیں دے جیڑھا ہے نا مشکل وقت او گزرے۔ ہݨ آنے ملک رضوان دو کہ ملک رضوان ویڈیو پروموٹ کرݨ دے، چینل پروموٹ کرݨ دے یا ملاقات کرݨ دے پیسے گھندن۔ ملک رضوان تھی ڳیا، ویلا منڈا تھی ڳیا، یا جیڑھا ہے نا انہاں دا بھائی، کیا ناں ہے، چھوٹا ملک عمیر تھی ڳیا۔ کیا او پیسے گھندن؟ میݙے کوئی دفعہ کمنٹس ہن، ایویں دوست ٻیٹھے انہاں نے گپ شپ لینے ہیں، تو او وی اے بحث چھڑ ویندی ہے کہ جیڑھا ہے نا کہ ملک رضوان ہونی یا ویلا منڈا ہونی ہݨ اڄ کل کہیں کوں ملدے نہیں، پہلے تاں اگر ملدن تاں انہیں کولوں 15، 20 ہزار روپیہ گھندن کہ اساں ملاقات کریسوں۔ تاں پیسے گھنسوں۔ ایندا میں جیڑھا نا ثبوت ݙیساں، ٹھیک ہے، کہ او پیسے گھندن یا کوئی نہیں گھندے۔ انہاں دی میݙے کولوں کال ریکارڈنگ ہے، او میں تہاکوں سݨویساں کہ او پیسے گھندن یا کوئی نہیں گھندے۔ اوندے وچ تہاکوں پتہ لڳ ویسی کہ ملک رضوان پروموٹ کرݨ دے پیسے گھندے یا نہیں گھندے۔ سارا کجھ ایں کال ریکارڈنگ دے وچ ہے پیا، اور میݙے کولوں ثبوت ہے۔ پچھے جیڑھے بندے میݙی ویڈیو ݙیکھسن، میکوں دوست ملسن، میں انہاں کوں ݙکھا ݙیساں کہ واقعی کہ ملک رضوان ہونی پیسے گھندن یا کوئی نہیں گھندے۔ اوکے تھی ڳیا۔ تے ہݨ سݨدے ہیں جیڑھا ہے نا کال ریکارڈنگ۔ یار پروموشن، کوئی پروموشن کر ݙیسیں کوئی، اگر توں چارج چورج کرے نا تو آپاں کر لیسیں پیسے۔ بھائی جان، میں کوئی پروموشن وغیرہ کونی کریندا، نہ میں کوئی چارج وغیرہ گھندا۔ اگر جی۔ بھائی جان، میں ایہو جیہا کوئی کم کائنی کریندا۔ اچھا۔ یا میں کوئی پیسے کائنی گھندا، نہ کوئی چارج گھندا تے نہ کوئی او کریندا۔ بول رہی ہے، فرحان ہے نا؟ اے ہے میݙا مٹھا پتر، میں جݙے وینا، اے میݙا پیچھا کیتی ودا رہندے۔ ہݨ وت اے ساݙے نال ویڈیو بݨاوݨ آ ڳیا، تے اے پچھوں آ ڳئے۔ ہݨ ایندے وال وݙے وݙے تھئے ودن، تے وال جیڑھا ہے نا، اساں ایندے بݨواوݨے فٹ کر کے، ٹھیک ہے؟ کری؟ ہیں؟ بھالو نہ لا ݙینا۔ بھالو نہ لا ݙیواں؟ بھالو لا ݙیواں۔ بھالو لا ݙیواں، موٹو پتلو لا ݙیواں، شیوا لا ݙیواں۔ شیوا۔ اڄ شیوا ݙیکھسیں۔ شیوا۔ یار، اے میݙا پتر جیڑھا ہے نا، بھالو دا، موٹو پتلو دا تے شیوا دا ٻہوں وݙا فین ہے۔ صبح صبح آکھسی، "بابا، میکوں لا ݙے کارٹون۔" بس، اے گھنٹہ، 1.5 گھنٹہ، 2 گھنٹہ جیڑھا نا، او ݙیہدا رہ ویندے۔ اڄ میں ایندے کولوں چوری نکل آیا ہامی کہ جیڑھا نا، میں ونڄ کے ویڈیو بݨا کے نا، ٹائم کوئی نہیں، ݙو ترے ݙینہہ تھی ڳئے ویڈیو کوئی نہیں بݨائی۔ تے اے پچھوں آ ڳئے کہ بابا، توں بھالو نہ لا ݙیندا۔ تاں اینکوں ہݨ یار بھالو لا ݙینے ہیں، ٹھیک ہے۔ یار، تساں آپ ݙٹھا ہوسی کہ جیڑھا ہے نا، ملک رضوان نے خود آکھ ݙتے کہ میں جیڑھا ہے نا، ویڈیو پروموٹ کرݨ دے کوئی پیسے کونی میں گھندا۔ تاں ویڈیو ٻہوں سارے آیاں پیاں ہونن، انہاں دے خلاف ویڈیو بݨے پئے ہونن، تاں انہیں ویڈیو تے نہ ڳئے کرو، کیونکہ او انہاں دے خلاف ویڈیو بݨا کے اپݨے آپ کوں مشہور کرݨ دی کوشش کرن، انہاں دے ناں تے لائک حاصل کرݨ دی کوشش کرن۔ تے انہاں دے ناں تے جیڑھا ہے نا، ویوز حاصل کرݨ دی کوشش کرن۔ انہاں دا اے مقصد ہوندے، او سراسر جیڑھا ہے نا، جھوٹ ہوندے، بالکل غلط ہوندے کہ یار، او جیڑھا ہے نا، ملݨ دے 15,000 گھندے، 20,000 گھندے، کوئی نہیں گھندا۔ اگر کوئی اوکوں ملاقات کرݨ واسطے کوئی انہاں توں کال کر گھنے یا اگر او، کیونکہ او ٻہوں مصروف بندہ ہن، ترئیے بھرا، انہاں دے کم کار ہن، دنیا داری ہے، سب کجھ ہے، ول ویڈیو بݨاوݨ ہے۔ تاں اگر انہاں کولوں ٹائم ہووے، او انشاءاللہ لازمی اپݨے فینیں کوں لازمی ملدن۔ تاں جیڑھا ہے نا، میݙی گزارش ہے کہ ایویں جھوٹی افواہیں نہ پھیلائی کرو تے جیڑھا ہے نا، کوئی جھوٹی ویڈیو نہ بݨائی کرو۔ تے ہݨ گھندے اجازت۔ اگر میݙی ویڈیو چنڳی لڳی ہووے تاں میݙے چینل کوں سبسکرائب کرݨ نہ بھلسو تے نال بیل آئیکن کوں وی آن کر گھنسو۔ جیڑھا میݙا نواں آوݨ والے، نواں ݙیکھݨ والے، انہیں کولوں گزارش ہے کہ جیڑھا ہے نا یار، تہاݙا ہک کلک ساݙی زندگی چینج کر سڳدے، تاں مہربانی کیتی کرو، کوئی پیسے نہیں لڳدے سبسکرائب کرݨ تے۔ بے شک ساݙی ویڈیو نہ ݙٹھی کرو، بے شک نہ ݙٹھی کرو، لیکن سبسکرائب کر چھوڑیا کرو، تہاݙی مہربانی ہوسی۔ تے ہݨ گھندے اجازت، وت ملسوں نویں ویڈیو دے نال۔ اپݨا خیال رکھسو، ساݙے واسطے وی دعا کریسو۔ اللہ تعالیٰ ساکوں وی کامیابی ݙیوے، اساں وی حق سچ تے ودے ہیں تے کم محنت کریندے پئے ہیں۔ جیڑھا نا کہیں دے خلاف کہیں ویڈیو نہیں بݨائی، الحمدللہ اپݨا ہی اصول ہے۔ اساں ہر چھوٹے وݙے یوٹیوبر دا دلوں احترام کرینے ہیں تے دعائیں یاد رکھسو۔ اوکے، اللہ حافظ۔